آئی ٹرین، آئی ٹرین۔ زکریا ایکسپریس۔ ہک بندہ کائنی۔ نہ پئی۔ انہیں ݙیکھ موبائل ہے ݙے۔ کݙے ویندا پئیں؟ او نورا ودی۔ کݙے ویندا پئیں؟ موبائل ہے ݙے۔ آکھ دوائی گھنݨ، میکوں بخار ہے۔ میکوں بخار ہے، دوائی گھنݨ۔ ہاں بھائی، پاݨی والے، پاݨی دا وارا آئے گا جی، پاݨی۔ شروع دا وارا ہے، میری سر ماریو۔ اے روڈ آ گئی۔ ادھی جاوے نا بھائی۔ گڈے ریڑھی والا وینا پئے، گڈے ریڑھی والا، ایݙو ݙیکھو۔ ایں پاسوں واڑ ہن سارے۔ اے وگھا پیتا کھڑے رات سیو دا وارا، بالی شیخ دا۔ اے پیا وینا پئے۔ اے ساݙی وستی دا ماحول۔ اے فرید چوک مشہور ہے سائیں۔ ہݨ ول اے چوک تھی ڳیا، فرید چوک۔ جوان دا ناں ہے فرید، رئیس فرید، تے اوندا ناں چا رکھے نے ول چوک دا ناں بھائی۔ اوندا گھر اتھائیں ہے نا۔ نویں جا بݨدی پئی ہے اجمل بھٹے دی۔ ہوا تیز ہے، ٻہوں تیز ہوا، ݙکھݨ ہے۔ ٻیا کیا بورڈ لڳا کھڑے۔ کڑکدی دھپ وچ ویندے پئے ہیں، کیا کروں، پاݨی دا وارا جو تھیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم تمام دوستاں کوں سلام تھی ڳیا میری طرفوں تے تمام دوستاں کوں گزارش ہے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، بیل والے نشان تے زور ݙیو، آوݨ والیاں ویڈیو تہاکوں تمام ملدیاں رہے ونڄن نوٹیفیکیشن دے ذریعے۔ اے حالت ہے، اڄ میں تہاکوں ݙکھینا پیاں جو گاؤں میں پانی کیسے لگاتے ہیں۔ اے ایویں لینے سے جیویں آندا پئے۔ ہݨ میں ویساں پھیرا چکر مریساں، متاں کتھائیں روݨ سوݨ ہووے، جیویں ڳنڈھا پئے، متاں لڑھیا پیا ہووے۔ چکر مار تے اساں تے ول آ تے تہاکوں ݙکھیساں ٹکا کیویں واندا پئے۔ سیو پاݨی توں وی گھٹ ہے تے بور ہلائی کھڑے ہیں۔ تے سائیں میݙے کوں کھاٹی تھیسی تے پاݨی ودھسی۔ ویو چیک کرو، سامݨے باغ ہے، اے واٹر ہے، ایݙوں زمین ہے، ایݙوں کھمبا ہے، تاراں ویندیاں پئین، اتوں وݙی لائن ہے، تلے چھوٹی لائن ہے۔ تے ایݙوں ویو ݙکھاواں تہاکوں سہاݨے، ٻاٹے تے ایݙوں جوار تھی ڳئی، کبوتر ہی اݙدے ودے نی پاسوں۔ اے ڳئے۔ تے میں ہݨ وینا پیاں چکر مرݨ۔ بس میں باغ دے نال آ ڳیا۔ اے پنڈ ݙیکھو، کچے گندوڑے ہن، جیکوں پنڈوڑے، سرائیکی پنڈوڑے آہدن۔ اے ݙیکھو، تقریباً مہینے بعد اے پک ویسے۔ سامݨے باغ ہے، نیبو ہن، فالس ہن، امب ہن، پنڈ ہے۔ تے ایندے وچ کوئی چار پنج ورائٹیاں وچ ہن ایں باغ وچ۔ ٻہوں پراݨا قدیمی باغ ہے، ݙاݙیاں دا دور دا ہے، ٻہوں ہی اچھا ہے۔ جیڑھا ایں باغ دا مالک ہا، او جیڑھی شے وہیندا ہا، او تھی آندی ہئی، اکھیں نوٹ تے تھی آندی ہئی۔ اساں کئی دفعہ درخت ہوں بندے کنوں سݙ تے لوائے یا ہتھ لوائے سے، او بندہ ٻہوں نیک ہا، اللہ اوکوں جنت نصیب کرے، تے ٻہوں ہی تسبیحاں پڑھدا ہا تے درود، تے کݙاہیں اوں بندے نے کہیں کوں کائنا روکیا جو امب کیوں کھاندے پئے وے۔ اے ہوں بندے دا باغ ہے، اے میں پڄ ڳیاں، ایݙوں ڳنڈھا ہے، ایݙوں ڳنڈھا ہے تے سامݨے پاݨی آندا پئے۔ اے کوئل ٻولیندی پئی ہے۔ ݙٹھے وے؟ ݙٹھے وے باغ اچ؟ ٹھیک؟ کو کو دی آواز تے چیڑیاں، چانکیاں، مانکیاں۔ اے امب تھی ڳئے۔ اے ݙیکھو ٹھڈوار، ٻہوں ہی ٹھڈوار ہے۔ ویو ݙیکھو، ویو چیک کرو۔ اے رے، اے پاݨی آندا پئے، ہک او کوئل ٻیٹھی ہے۔ ݙکھیناں میں تہاکوں زوم کر تے، او ٻیٹھی ہے۔ تے اے ݙیکھو، ایݙوں پاݨی آندا پئے۔ ݙیکھو ویور، او ڈرم کھاد آلا ہے، اے پاݨی لڳا کھڑے۔ اے ایکڑ سکا ہے، ایکوں لڳا، ایکوں ݙیکھو لڳا کھڑے۔ ویو چیک کرو دیہات دا، ماشاءاللہ کپاہ چنڳی ہے۔ اے سامݨے بورنگ ہے، پر مسجد دے نال اپݨا گھر تھی ڳیا۔ ایݙوں ݙیکھو، میں ہݨ تاں کپاہ ݙیہدا ہاں۔ ماشاءاللہ ٻہوں چنڳی گروتھ ہے، اللہ کریسی برکت پیسی۔ اللہ برکت پاوے ہر مسلمان دی فصلاں اچ۔ تے جیڑھے میرے چینل تے نویں وے سبسکرائب کر گھنو، آوݨ والی ویڈیو تک ملسے۔ ہو ڳیا، ہو ڳیا، ہو ڳیا۔ پاݨی لڳیا ہے۔ کھاد اڑیندی پئی کپاہ۔